مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے اونچی صلوات پڑھو آل محمد نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت جدیدیت محمد آل محمد دشمن تلانات بواز بلند صلوات اکھاں دا نور دل کو سہارا تے چین دے اکھاں دا نور دل کو سہارا تے چین دے مولا میں کم بحق شاہ مشرقین دے تائیں تہر شخص بھی شبیر دا ممنون ہے کیوں منگتا بھی آدھا بابا نیاز حسین دے میں جناب نو قصیدہ سناون لگا تھوڑے ٹائم میں سونی مجلس پڑھنا چاہوں گا ایسی صلوات پڑھو جو جنت واجب ہو جاوے اجازت ہے قصیدہ شروع کراں ایک نعرہ سناؤ پیر علی دے نام تے صلوات پنجا باہر دی منگن دا دعوے مدینے والے نو خالی ولا منڈا دا لیا انہاں نو من سوچ نہیں جنہ منیا او سلمان بنے جے نہیں منیا او شیطان بنے سار چاویں شیر سناون لگا لالی مواری دے آٹھ ونجے اے تر دے
صلوات بابا جي بلند کرو I'm
انشاءاللہ پرسو رات اج ہے
شبان پرسو ہے چار شبان المظم پہلا سالانہ جشن پاک محسن انسانیت حضرت امام حسین علیہ السلام اور شہنشاہ وفا مولا غازی عباس قمر بن حاشم علیہ السلام پورے علاقے مومنین نو اپیل ہے کہ بھرپور تعاون کرے سو جشن پاک دے وچ میرے عزیز سکلین عباس نے حکم دیتا ہے جشن مولا غازی عباس قمر بن حاشم علیہ السلام مشترک جشن ہو سی امام بارگاہ قصر عباس چک نمبر 44 فتح پور مولانا سجاد حسین شاہ صاحب بنگلہ یاسمین قاری القصید زاکر آل عمران زوار خریت حسین براز صاحب کن سرگانا ضلع خانوار زاکر آل عمران زوار کلب عباس چیال جادگار بوڑیوں والے زاکر آل عمران حسین رضا علوی صاحب گرم راجا زاکر آل عمران مظہر عباس فرید کا صاحب حویلی جائی وین زاکر آل عمران قمر عباس قیس سمندوانا اور زاکر آل عمران فیاض حسین ساکی صاحب مقصود پور جشن پاک نماز مغرب میں تو فوراً باشر ہو سکتا اٹھی بیٹا اے بے جشن پاک واسطے بچی اندھا بڑا جذبہ ہے جشن پہلا ہو رہی ہے جن کو تفریق فوراً امداد کرو چار چار قصر عباس میرے پیارے بھائی وطن عزیز پاکستان دے نامور مصائب خان بیر المصائب ادیب و ذاکرین ذاکر مسافر شام زوار ملک حسن رضا حاشم تحیم صاحب اندباد بانیان دا حکم ہے زوار مولانا آزاد حسین گجر صاحب سید ذکی الحسن نقوی صاحب حاجی لیاقت حسین لیاقت صاحب سمندوانا حاجی زیغم عباس ذکی صاحب ملتان اگر علی رضا شاہ صاحب پہنچ گئے تو وہ آخر تے پڑھ سکتے